السلام عليڪم دوستو جي ته مان آهيان اڪبر علي ٿهيم پيار ۾ چوندا آهن رمو. اڄوڪي پروگرام ۾ اسان سان موجود آهي نيو ايڪٽر لياقت علي. هلنداسين ان وٽ ڇا ٿا چوڻ چاهين. وعليڪم السلام. اهو اسان کي ٻڌائجو ته توهان ٽڪ ٽاڪ جي باري ۾ ڇا چوندا آهيو. سائين ٽڪ ٽاڪ جي ڳالهه ٻڌي آ ڏک جهڙي ڳالهه آ. جڏهن ڏسندا هئاسين روبي ڪندا هئاسين سگا ساٿ ڀريندي ٽڪ ٽاڪ ڏسندا هئاسين پر اسان به ٿورو گهڻو شوق ڪندا هئاسين ٽڪ ٽاڪ جو. اچھا. جڏهن کان پوء ٽڪ ٽاڪ بند ٿي آ اسان مٿو ئي ٻڌي وڌا آهيون. اچھا. اکين تي عينڪ چاڙهي ڇڏي آ. اچھا. بس اسان اهو چونداسين سنگت کي بابا ٽڪ ٽاڪ آن ڪئي وڃي. اڇا اهو مان ٻڌو ته توهان چشمو هلائيندا آهيو توهان جي اکين مون ڳوڙها نير اچن ٿا يا تڏهن مجبور ۾ چشمو پاتو آهي ڇا؟ روئڻ نٿو جلجي. پر ڇا ڪجي بس توهان جو چوڻ ڇا مقصد ڇا ٽڪ ٽاڪ کولي وڃي يا بند ڪئي وڃي؟ ته ان جي لاء چوندا آهيون جي اسان مان ائين چئون ٽڪ ٽاڪ کلي ڪئي بهاني سان. اڇا ته مطلب توهان جو مطلب توهان جي محبت آهي ٽڪ ٽاڪ سان. ٽڪ ٽاڪ سان عشق ڪيترو عشق آهي. عشق ايترو آ. چنبڙيا پيا چنبڙيا جي رات جو ٻارهين بجي سمهندا آهيون. اڇا ان ڳالهه صبح جو ڇهين بجي جو اٿندا ٽڪ ٽوڪ ٽڪ ٽوڪ ٽڪ ٽوڪ ٽڪ ٽوڪ. جيئن ته ٽڪ ٽوڪ نشي وانگي انسان کي چپڪي ڇڏيو آهي. صبح جو اٿندا ٽڪ ٽوڪ، شام جو اٿندا صبح جو رات جو منجهند سڄو ڏينهن ٽڪ ٽوڪ ٽڪ ٽوڪ لڳي پئي آهي. ڪم ڪار دنيا جا ماڻهن جا وسري ويا آهن بس ٽڪ ٽوڪ جي پوء لڳا پيا آهن. انهي حوالي سان ٽڪ ٽوڪ بند ٿي وئي آهي. الائي ڇا ان کي نظرون کائي ويون، رسي وئي آهي الائي ڇا جي لاء. هاڻي ماڻهو منٿا ڪرن ٿا ٽڪ ٽاڪ کولي وڃي هاڻي اڳنا ڏسون ٿا ٽڪ ٽاڪ کولي ٿي يا بند ٿئي ٿي جيئن حڪومت جو فيصلو اڳنا. بابا کولي.